پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ صحافت حکومت دا چوتھا ستون دے اچے لمے دعوے کرݨ والے ملک بھارت سݨ خود صحافت دا جنازہ کڈھ ݙتا ہے۔ اتھے صحافت نال وابستہ بندے انتہائی مشکل حالات وچ اپݨے پیشہ ورانہ فرائض سر انجام ݙے رہے ہن۔ بھارت دے ہندوتوا بریگیڈ دی طرفوں صحافیاں اتے تشدد، اغوا، قاتلانہ حملے، جان تھی مار ݙیݨ دی دھمکیاں ہر تیڑے دا معمول بݨیا دا ہے۔ بھارت وچ اظہار رائے کوں دباݨا آر ایس ایس دی حمایت والی مودی حکومت دا وطیرہ بݨ ڳیا ہے۔ مودی دے اقتدار وچ آݨے تھی بعد بھارت وچ آزادی اظہار واسطے خطرات خطرناک حد تکر ودھ چکے ہن۔ مودی دے ہندوستان وچ سنسرشپ دی نویں شکلاں وجود وچ آ رہی ہن۔ اگرچہ بھارتی آئین بھی بظاہر آزادی اظہار دی ضمانت ݙیندا ہے، لیکن حقیقت وچ اتھے اے جرم بݨ ڳیا ہے۔ مودی حکومت نہ صرف پرنٹ میڈیا بلکہ فیس بک اور دوئے سوشل میڈیا اتے بھی اپݨے ناقدین کوں چپ کروا رہی ہے۔ صحافیاں دی عالمی تنظیماں سݨ بھی اس حوالے نال بھارت کوں بے نقاب کر ݙتا ہے۔ انہاں سݨ اپݨی رپورٹاں وچ آکھیا ہے کہ بھارت صحافت واسطے ہک خطرناک ملک بݨ ڳیا ہے۔ صحافی ہر قسم دے حملے، حتیٰ کہ پولیس تشدد دا بھی شکار ہن۔ بی جے پی حکومت بھارت وچ اختلاف رائے کوں خاموش کرݨ واسطے سخت قوانین دا استعمال کر رہی ہے۔ حکومت دے مکروہ کرتوتاں تھی پردہ چݨے والے صحافیاں دے خلاف جھوٹے کیس بݨا کے انہاں کوں غدار وطن the label لایا ڄلدا ہے۔ انہاں کوں قید و بند دی صعوبتاں ݙتی جا رہی ہن۔ ایہی صورتحال بھارت دے زیر تسلط جموں کشمیر وچ بھی ہے۔ اتھے بھی صحافیاں کوں ہراساں کرݨا، تشدد کرݨا، جھوٹے کیس بݨاݨا، قاتلانہ حملے کرݨا، اخبارات دے دفاتر اتے چھاپے مارݨا ہر تیڑے دا معمول ہے۔ ہندوستان وچ مین سٹریم میڈیا کوں ہندوستانی ایجنسیاں چلا رہی ہن۔ اس توں علاوہ اتھے مین سٹریم میڈیا دے کئی سارے ادارے بی جے پی اور آر ایس ایس دے بزنس ٹائیکونز دی ملکیت ہن، جیڑھے ہندوتوا پالیسیاں کوں فروغ ݙے رہے ہن۔ اے تمام صورتحال عالمی برادری واسطے چشم کشا ہے۔